قلعو بمجد تليفوناتهم من تابلتنا أبيلهم أب إنترنت ويكاب أونلاين زحلفوا جزين ولدي حاد خابتي ذا شغلنا تكنولوجي نقلعو أزيو حجازيو نتمرتن مزنجعنون يتعمم أنت خنجن بزي أفلوت أو ويبون بزي مميزان أو سقلنا هنحدقو من كلنا قلعو كابتي والفي زوردلهم أتحيزو كساب اتي أمرهم كردو زيك الويون كترجمو زيك الزتافل عليه عزيو حدقنيا زخنة نعدميو من نتأمرو من زي متن تحستوتات بمكتتالون تقطي خفتر له يخلي سلازي ولدي نحنا خابز شاء الله تزيدك نادم خابز حدا غازين خدحنو انتاينا حنقبر زلنا امنا يلو متحستو حدا بحدا خنرينا سناي مكتال جوجل ولدي ندقنا كنا مأذنلو النخل جوجل فاميلي لينك زبل ابليكيشن الدليلنا له صبو نغرو اذا ابليكيشن زي نتايو جوجل فاميلي لينك ابليكيشن بهمينا هنتقملو النخل بهمينا كنت نبرب حنا كنقيرو النخل انتاي اذا مساله طقمتاتك يهبنا ببحده كزرزوري مجمرتا كن كابزي ابليكيشن زي ولدي انتاينا نربح ويبون انتايو زحجزنا اطينا خنفلطمو بدهريو ازي نعين ولادين زدلنا زلو ابليكيشن إلنا انترا تقبلنايو كمي جيرنا خنتقمولو نخل وي كميلنا نبرب حنا خنوعلو نخل كنوسن سلاز حجزنا حدا خابتي نايزا ابليكيشن زي طقمزي ناي غزي قدب سلاز قبري اذا ابليكيشن زي اتي بزي زربا ቆይቄ የለ ባሲ የለ ለመና የለ ምጭቅጫቅ የለ ዝገብረልናዩ ሰዓት ክንደይ ተኸፈት ሞባይል ሰዓት ክንደይ ትዕጾ ምስ መላእናዮ እቲ ግዜ ምስ ገበርናዮ ቴሌፎን ናብነት ሰዓት 3 ተኸፊታ ድሕር ሰዓት 7 ምሸት ከም ትዕጾ ጌርናያ ቅድሚ ሰዓት 3 ክፈትለይ ክጥቀምዶ ከምዝዶ ዝባሃል ዘረባ የለን ድሕሪ ሰዓት 7 ድማኒ 10 ደቂቃ ወይለይ ተኸይጥቀሙ ገሌልናውን ንሻቀለሉ ኣብነት የለ ካልኣይ ዝህበና ጥቕሚ ናይ ኣፕሊኬሽናት ምክትታል ንኽንገብር ቆልዑ እንታይ ዓይነት ኣፕሊኬሽን ይጽዕኑለው እንታዮም ዝርዩ ዘሎ በዞም ኣፕሊኬሽናት እዚኦም ኣቢሎም ንኸመይ ዓይነት ሓደጋ ዝተቃልዑን ወይብን በዞም ኣፕሊኬሽናት እዚኦም ኣቢሎም እንታይ ክረብሑ ይኽእሉ እንታይ ክመሃሩ ይኽእሉ ሓደ በሓደ ኩሉ ወለዲ كنفلتو أين خلينا زخون يخون زدليو application ويدس زبلوم application زتقامم كخوني خلي زقادهم كخوني خلي كوردو ويكا كتعنوه يخلكلو بمخلكال قلعو كابتي كربحو زخلون كنقونا دبوم سلنخل تتصبق نجارو بغتتا ناب إيميلنا وي ناب تليفوننا ملأختي متأنا ولادكا كمزي عينت application كتعن دليلو ولادكي كمزي زبالة application كتعن دليالا زبل ملأختي يمتنا حدث ملأختي مسرعنايو ولدي بزعبات ابليكيشن انتايو اقدمنا كنرئي كننبب كنحتت وي بزعبو زفلطو زقدسو اخلا فلطو زلوهم كإلاتات موياوين انتحليمون كنزراربهم عدل يهبنا اتهم قلعو دما ترخبيلهم وي دس لزبلهم وي انتايو تقومو بزي قدس وي انتايو زقدهم كيف لطو زخونه ابليكيشن كتعنو ኣይክእሉን እቲ ክትዕንዎ ዝኽእሉ ክመርጽዎ ብኸመይ ዮም ዝደልይዎ ዘለዉ እንታይ ጥቕሚ ዝህቦም ንኸጽንዕዎውን ዕድል ይህቦም ሳልሳይ ዝህበና ጥቕሚ ድማ ጎዳእትዮም እንብሎም ኣፕሊኬሽናት ወይ ከዓ ዌብሳይታት ወይ ናይ ሓበሬታ ገጻት ክንክልክሎ ንኽእል ኢና ሕጂ ነዞም ዌብሳይታት ክኾኑ ይኽእሉ ወይ ዝተፈላለዩ መርበባት ማለት እዩ ወይ ኣፕሊኬሽናት በቲ ቁኑዕ ስሙ ጌርና እዚ ዝኣመሰለ ኢልና ብዝርዝር ከነእትዎ يخلنا أيه لعل كله جن أبتي ناي مدلي بوتابع ناي سيرش مقبري أب كروم نابنت ويا بجوجل ياتيوم سيرش إلهم نتي كلنا يوزلنا أو ويب سايت كهوني قلي ويا أبليكيشن ويا ناي مربب جزات كهوني قلي مسأتو وجن تتحشتو أي مطلوبني سلازي كابتي أزيو حدقنيا زخونة كرخبو زخلو ساعات أيافي سألتات كخوني خلي أزيات أيافي زلو ولا تحف كوينو تحشتوتات كخوني خلي أزيات أيافي زخونة فيديوهات كخوني خلي نتي بعدمي أم ويبتي بقعتنا أمرهم كسلاسلو كترجمو زي كله حبريتا ولا كخوني خلي سلازي يمتعلم ويكريوا سلازي كفترلمون كابزي كدحنو يخلي إذا جن قلعو لك كفتنوه خلو ويكا اب جوجل ويا كروم يوم سيرش كبلوون كلو زون اتمال اختينا بانا يمديو حجي زمال اختي زي مسمطه ولدي انتاي كغبر كم زلنا اقدمنا كنحسب رجينا
أمزازينا نوسانا خنبتحون يحجزنا دكنا ስለምንታይ ዮም ነዚ መርበባት እዚ ክሪእዎ ዝደልዩ ዘለዉ እቲ ህንጢነት ካበይ ዝመጽእ ዘሎ ኢልና ብምሕሳቡን ኣቐዲምና ብዛዕባኡ እንታይ ክንብሎም ንኽእል ስለምንታይ ነኸልኪልናዮ ክንገልጸሎም ክንክእል ዕድል ይህበና እዩ እዚ ኣዝዩ ኣጸያፊ ዝኾነ ወይ ኣነዋሪ ዝኾነ ነገራት እቲ ኣብ ሓንጎሎም ወይ ኣብ ርእሶም ክገድፈሎም ዝኽእል ስምብራት ጌና ከይኮነ እንከሎ ንኽንከላኸሎ ሓጊዝና ኣሎ ማለት እዩ ምስ ድሕነቶም ዝተሓሓዝ ራብዓይ ዝህበና ጥቕሚ ድማ ደቅና ኣብ ገዛብ ዘይህልውሉ እዋን ወይ እውን ኣብ ቤት ትምህርቲ መዓስኣትዮም መዓስ ወፅዮም ካብ ቤት ትምህርቲ ካብ ገዛ ወፃኢ ክህልውሉ ኣብ ዘለውዎ ቦታታት እውን ኣበይ ኣለዉ ኢልና ከይንሻቐል እሶም እውን ኣብቲ ውሑስ ቦታ ከም ዘለዉ ከነረጋግፅ ምስ ካርታ ኣተሓሒዝና ደቅና ኣበይ ከም ዘለዉ ኣበይ ቦታ ከም ዘለዉ ንኽንፈልጥ ይሕግዘና እዚ ቆልዑ ንኣብነት ሰዓት ክንደይ ትምህርቲ ኣትዮም ሰዓት ክንደይ ካብ ትምህርቲ ወፅዮም እንተራ ክንፈልጥ ደሊና ወይ እውን ብዛዕባ እዚ መልእኽቲ ናብ ቴሌፎንና ክመጽእ እንድሕደልና ነቲ ኖቲፊኬሽን ኦን ብምግባር እውን ትምህርቲ ክኣትዉ ከለዉ ካብ ትምህርቲ ክወፁን ከለውን ሓበሬታ ክመጸና ይኽእል እዩ ኣብ ገዛ ኮይና ንደቅና ንቤት ትምህርቲ ክነፋኑ ዘይንኽእል ወይ እውን ኣብ ገዛ ኮይና ደቅና ካብ ቤት ትምህርቲ ክመጹን ከለዉ ክንቅበሎም ዘይንኽእል ንደቅና ናብ ቤት ትምህርቲ ብምኻድ ክንወስዶም ከነብጽሖም ከንመላለሶም ንዘይንኽእል ወለዲ ቅሳነት ይፈጥሩ ነቶም ቆልዑ እውን በይኖም ክመላለሱ ከለዉ እቲ ድሕነቶም ንኽነረጋግጽ ዝሕግዝ እዩ እዚ ኣፕሊኬሽን ብኸመይ ሰትኣፕ ንገብሮ ወለዲ ናህና ቴሌፎን ናይ ቆልዑ ቴሌፎን ናህና ጂሜይል ኣካውንት ከምኡውን ምናልባት ቆልዑ እንተደኣ ዘይነይርዎም ሓድሽ ጂሜይል ኣካውንት ከድልየና እዩ ጂሜይል ኣካውንት እንተደኣ ነይርዎም ድማ ብኡ በቲ ዘሎ ተጠቂምና ክንሰርሓሉ ንኽእል ኢና ብድሕሪ እዚ ኣብ ናይ ወለዲ ቴሌፎን ብምኻድ ኣብ ፕሌይ ስቶር ወይ ከዓ ኣብ ኣፕ ስቶር ጉግል ፋሚሊ ሊንክ ዝብል ኣፕሊኬሽን ሰርች ክንብል ኢና ከምዚኣ ጌርና ንፅሕፋ እታ ኣፕሊኬሽን እዚኣ ትመስል እዚኣ ምስ መፀትልና ነዚኣ ኢንስቶል ክንብላ ኢና ናብ ሞባይልና ዳውንሎድ ክትገብራ ወይ ከዓ ክንፅዕና ኢና ማለት እዩ ኣፕሊኬሽን ተፃዒኑ ኦፕን ኢልና ምስ ከፈትናዮ ወለዲ ስለ ዝኾና ፓረንት ብዝብል ብናህና ጂሜይል ኣካውንት ጌርና ናይ ፓረንት ዝብል መሪጽና ንኣቱ ማለት እዩ Do you want to add your child's account ዝብል ሕቶ ክመፀና እዩ ብድሕሪኡ yes ኢልና ክንመርጾ ኣለና ኣብዚ yes ኢልና ምስ መረጽና ናይ 9 ኣሃዛት ዘለዎ ኮድ ናብ ሞባይልና ክላእኸልና እዩ እታ ኮድ ክንሕዝ ኣለና ድሓር ፀኒሓ ስለ ተድልየና ማለት እዩ ኣብ ናይ ደቅና ቴሌፎን ናብ ሴቲን ብምኻድ ሴቲን ከፊትና ጉግል ብድሕሪኡ parental control ዝብል ንኸፍት እዚ ምስ ከፈትናዮ child or teen ዝብል ክልተ ምርጫ ክመፀና እዩ ደቅና ትሕቲ 13 ዓመት እንተራ ኮይኖም እታ child ትብል ንመርጣ ልዕሊ 13 ዓመት እንተራ ኮይኖም ድማ teen ትብል ብምምራጥ ናይ ደቅና ዕድመ ሰት ጌርና ያለና ማለት እዩ ብድሕሪ እዚ እቲ ኣብ ናይ ወለዲ ቴሌፎን ዝተዋህበና 9 ኣሃዛት ዘለዎ ኮድ ኣብ ናይ ቆልዑ ንኸነእትዎ ክሓተና እዩ ነቲ ኮድ ነእትዎ ድሕሪ ምእታውና እቲ ኣፕሊኬሽን ሙሉእ ምቁፅጻር ኣብታ ቴሌፎን ኣብታ ናይ ቆልዑ ቴሌፎን ክህልዎ ክሓተና እዩ ኣብ ትሕቲኡ ኣላው ወይ ከዓ ኣክቲቬት ዝብላ ባተን ክመፃየን ክንዕን ብምጥዋዕ ሙሉእ ምቁፅጻር ክንህቦ ኢና ማለት እዩ ነቲ ኣፕሊኬሽን ኣክቲቬት ምስ በልናዮ እተን ቴሌፎናት ናይ ወለድን ናይ ቆልዑን ድማ ሕጂ ተኣሳሲረን ኣለዋ ወይ ከዓ ሲንክሮናይዝድ ኮይነን ኣለዋ ማለት እዩ ነዚ ምስ ወዳእና ወለዲ ኣብ ናይ ደቅና ቴሌፎን ብዙሕ ዝሓተና ወይ ከዓ ከነማዕራርዮ ዘለና ነገራት ኣሎ ንኣብነት ካብ ሶኒ ክሳብ ዓርቢ ናይ ትምህርቲ ሰዓታት ሰዓት ክንደይ ጀሚሩ ሰዓት ክንደይ ይውድእ ከነእትዎ ክንኽእል ኢና ከነእትዎ እውን ክሓተና እዩ ንዕኡ ምሰእተናዮ ቴሌፎን ድሕሪ ትምህርቲ ሰዓት ክንደይ ክትክፈት ኢና ንደልያ ሰዓት ክንደይ ክትዕጾ ንደልያ ክሓተና እዩ ነዚ ንመልኦ ኣብ ናይ ቅዳምን ሰንበትን ድማ ፍልይ ዝበለ እንታይ ኣለዎ ቆልዑ ክንደይ ሰዓታት ክጥቀሙሉ ይኽእሉ ክንገብሮ ንኽእል ኢና ኣብዚ ግን ዋላ 5 ሰዓታት ክጥቀሙ ነፍቅድ እታ ቴሌፎን ግን ትምህርቲ ስለ ዘየለ ሰዓት ክንደይ ተኸፊታ ሰዓት ክንደይ ትዕጾ እቲ ኣብ መንጎ ዘሎ ጋብ ልዕሊ 5 ሰዓት ክኸውን ይኽእል እዩ ጽቡቕ ነገሩ ግን ን5 ሰዓታት ወይ ን4 ሰዓታት ጥራሕ ኣፍቂድናሎም ስለ ዘለና ግን እቲ ቴሌፎን ዝኽፈተሉን ዝዕጾወሉን ፍልሊ ልዕሊ እቲ ንሕና ቆልዑ ሞባይል ክጥቀሙሉ ወይ ኣብ ስክሪን ክህሉ ኣፍቂድናዮ ዘለና ክኸውን ይኽእል እዩ እታ ሞባይል ግን ክንደይ ሰዓታት ተጠቂሞም ስለ ትቆጥሮ ዋላ እታ ቴሌፎን ትዕጾወሉ ግዜ ከይኣኸለ ከሎ እቲ ተዋሂብዎም ዘሎ ሰዓታት ግዜ እንተራ ተጠቂሞምሉ
نلومي زتفقدلكي وين نلومي زتفقدلك ساعات 5 ساعات تخوينون أبنت 5 ساعات أخيلو الله سلازي تليفونك وي تليفونكي كتعطى عزب الملأختي يمطم يعطوه مالتي توسخي ساعات كنهبهم نخل دما بعلنا كاستم جرنا خنمقلو نخلينا 10 دقائق دينا خنفقد توسخ ساعات ربع ساعات ديو وي 1 ساعات ديو 4 عينت مرجعات يهبنا نزينون كنملأن نخلينا لك تاهبنا يوم زلنا ويتا تفقيدا زلا توسخي ساعات مس أخلت دما موبايل بعلا تعطوه مالتي كم توسخي زخونه يخون دقنا كتقوملو زي ندليو ويكا نتعدميهم أي بقعني نعوم زربحهم نجر يبلون النبلو زتفلاليو عينت أبليكيشنات نتي ناي محبراوي ميدياتات أبليكيشن كم فيسبوك تيك توك انستغرام سناب شات يوتيوب زعمسلون دي أكتيفيت كنقبرو نخلينا أبتي دلوات زخونلو ويكا أبت خطقوملو يخوليهم النبلوم عدمجن أكتيفيت نخنقبرون نخلينا أبزي كنستوعلو زلنا جن ولدي نزي جوجل فاميلي لينك أبليكيشن كم مسلي وي كم مقاطعات أريدكنا نفس وقف زقبرو نجارات نفس وقف سجنتي نخنقاطعات أرم نخنحزوم وي كم مرقت وي كم جبتي كنت أكملو زي كونه مجمرة نتي دحنتهم إلنا نقبرهم زلنا نحنا كنردقه يقبايو سلازي ندحناتهم نقبرو نخلو نتي أكلاوي أمراوي سمعتاوي دحناتهم كحجزنا يلو استسارح أبليكيشن ونسلازو خونه ولدي نزي أبليكيشن زوي نزن كلتا تليفوناتنا هنا نايدقنا تليفون قدمي متأسسارنا وي قدمي السينك مقبارنا مستقنا بقبو كنزاراربولو يقبايو تتقومو انتايو سلامنتاينا نزي أبليكيشن زي نتقملو زلنا أبنو سكف عدمي انتا عينت لوتتات كنقبرينا ون مزدقنا كنمدبون كنزاراربولون بخفوت منفس إهين كنبلولون يقبايو مخنياتو قلعو نقطعهم كم زلنا نسليهم كم زلنا سمعت كسمعهم يقولون كمون ترى أخوينهم تناطناتهم يقفف سلازلو ناطناتهم يقفف كم زلوا خوينون كردهم سلازخونه إزي نتد أمراوت عنهم نتد زمدنا نانون طبوا أيقونة لذي ندحناتهم نعبر نمقطع كم زي كونه كان الرجاجز اللهم عبزي بخفوتون كلاتنا كنزارب يقباي من البعض قلعو قال نجارات ترى دس ديلوهم حلو بفلاي مخنيات عسنيهم انت أقربهم مؤت مخنياتهم قبول انت راخوينو رتعاون ترى خوينو ولدي بخفوت نتا حسابهم كنسمعون كنسلاسلون اتي نحنا نمنتاينا نتقملو زلنا ندحناتهم مخانون بقبو كان ردهم كابكمو عينت دليتون كنبقس يدلينا ايو حجي قلعو موبايل كهلو يبلون قلعو تكنولوجي اي تقممنيو كم زي كونه يردعنا ايو أو نوح كزي حلفو كلوجن اتزمت علوم حاسياس اللي نفلتو اتمحزنتنا دما بقالو تاخد له سلازيده لنا اتدحناتهم دما قدامنتنا سلازخونه نغبرو سلازلنا ولدي بزي علامه زي تبغيسنا تربحتنا اذا ابلكيشن كنكون يلاو تخاتات زمرب لومي زدال اخوات حستو ابزي كودي ابزمت بخلاص نرخب سلام انقسانت